bayala jema fu ko jema dewal ko jema dina yem profito sewni jama kali inshallah juulen ɗiɗo waktuji mana ɗiɗeɗo julɗe naɓende ha pare jangin inɗe nelaɗo en après pour kamira are ko ɗum programme ɗum noon no honno ɗum naafirte ko darɗe si on tigi juule ñalorma ko darɗe nayi watte salminama o wooɗa siko ñalorma so tawi noon woni ko jemma wonɗaɗe juulirde ɗum haray ko ɗiɗi fof a salminayi naabila jemma on ɗigi tonkataɗo kono feññinayi seeɗa on jowaɗay mo biral mana feññina seeɗa hono noon ɗum juulirte si tawi woni ko a hokkitani juulugol ngol mana a waɗi fakkude to ihram ma o allahu akbar ko dañɗamo o aweeɗo subhanaka allahumma wa bihamdik tabaraka asmuka wa taala jadduka wa la ilaha gayruka ko ɗum ɗo woni anniye muɗum so tawi woni a waɗi ɗum ɗon ara noon ka salatu ala subhanallahi walhamdulillahi wala ilaha illallah wallahu akbar waɗa ɗum laabi sappo e jowi 15 fois laabi sappo e joyi janga fatiha ɗum kitabel lawol janga qul wallahu laabi sappo ara qul wallahu no wondi lawol fof ɗon e bismillahi rahmani rahim e si tawi woni a jangi ɗum yiddoɗa ka salatu to subhanallahi walhamdulillahi wala ilaha illallah wallahu akbar yiddoɗa waɗa ɗum laabi sappo a waɗino الله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين محمد صلى الله عليه وسلم أحمد صلى الله عليه وسلم أحمد صلى الله عليه وسلم حامد صلى الله عليه وسلم محمود صلى الله عليه وسلم محمد صلى الله عليه وسلم حميد صلى الله عليه وسلم حميد صلى الله عليه وسلم وحيد صلى الله عليه وسلم وحيد صلى الله عليه وسلم ماهن صلى الله عليه وسلم ماهن صلى الله عليه وسلم حاسن صلى الله عليه وسلم حاسن صلى الله عليه وسلم عاقب صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم ياسين صلى الله عليه وسلم ياسين صلى الله عليه وسلم طاهر صلى الله عليه وسلم طاهر صلى الله عليه وسلم مطهر صلى الله عليه وسلم مطهر صلى الله عليه وسلم طيب صلى الله عليه وسلم طيب صلى الله عليه وسلم سيد صلى الله عليه وسلم سيد صلى الله عليه وسلم رسول صلى الله عليه وسلم رسول صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم رسول الرحمة صلى الله عليه وسلم رسول الرحمة صلى الله عليه وسلم طيب صلى الله عليه وسلم طيب صلى الله عليه وسلم جامع صلى الله عليه وسلم جامع صلى الله عليه وسلم مقتدي صلى الله عليه وسلم مقتدي صلى الله عليه وسلم مكفي صلى الله عليه وسلم مكفي صلى الله عليه وسلم
رسول الملائكة صلى الله عليه وسلم رسول الملائكة صلى الله عليه وسلم رسول الراحة صلى الله عليه وسلم رسول الراحة صلى الله عليه وسلم كامل صلى الله عليه وسلم كامل صلى الله عليه وسلم إكليل صلى الله عليه وسلم إكليل صلى الله عليه وسلم مدثر صلى الله عليه وسلم مدثر صلى الله عليه وسلم مزمل صلى الله عليه وسلم مزمل صلى الله عليه وسلم عبد الله صلى الله عليه وسلم عبد الله صلى الله عليه وسلم حبيب الله صلى الله عليه وسلم حبيب الله صلى الله عليه وسلم صفي الله صلى الله عليه وسلم صفي الله صلى الله عليه وسلم نبي الله صلى الله عليه وسلم نبي الله صلى الله عليه وسلم كلم الله صلى الله عليه وسلم كلم الله صلى الله عليه وسلم خاتم الأنبياء صلى الله عليه وسلم خاتم الأنبياء صلى الله عليه وسلم خاتم الرسل صلى الله عليه وسلم خاتم الرسل صلى الله عليه وسلم مهي صلى الله عليه وسلم مهي صلى الله عليه وسلم ممكن صلى الله عليه وسلم ممكن صلى الله عليه وسلم مذكر صلى الله عليه وسلم مذكر صلى الله عليه وسلم ناصر صلى الله عليه وسلم ناصر صلى الله عليه وسلم منصور صلى الله عليه وسلم منصور صلى الله عليه وسلم نبي الرحمة صلى الله عليه وسلم نبي الرحمة صلى الله عليه وسلم نبي التوبة صلى الله عليه وسلم نبي التوبة صلى الله عليه وسلم حريص عليكم صلى الله عليه وسلم حريص عليكم صلى الله عليه وسلم معلوم صلى الله عليه وسلم معلوم صلى الله عليه وسلم سهير صلى الله عليه وسلم سهير صلى الله عليه وسلم شاهد صلى الله عليه وسلم شاهد صلى الله عليه وسلم شهيد صلى الله عليه وسلم شهيد صلى الله عليه وسلم مسعود صلى الله عليه وسلم مسعود صلى الله عليه وسلم بشير صلى الله عليه وسلم بشير صلى الله عليه وسلم مبشر صلى الله عليه وسلم مبشر صلى الله عليه وسلم نذير صلى الله عليه وسلم نذير صلى الله عليه وسلم منذر صلى الله عليه وسلم منذر صلى الله عليه وسلم نور صلى الله عليه وسلم نور صلى الله عليه وسلم سراج صلى الله عليه وسلم سراج صلى الله عليه وسلم مصباح صلى الله عليه وسلم مصباح صلى الله عليه وسلم هدى صلى الله عليه وسلم هدى صلى الله عليه وسلم مهدي صلى الله عليه وسلم مهدي صلى الله عليه وسلم منير صلى الله عليه وسلم منير صلى الله عليه وسلم دائم صلى الله عليه وسلم دائم صلى الله عليه وسلم مدعو صلى الله عليه وسلم مدعو صلى الله عليه وسلم مجيب صلى الله عليه وسلم مجيب صلى الله عليه وسلم مجاب صلى الله عليه وسلم مجاب صلى الله عليه وسلم حفي صلى الله عليه وسلم حفي صلى الله عليه وسلم عفو صلى الله عليه وسلم عفو صلى الله عليه وسلم ولي صلى الله عليه وسلم ولي صلى الله عليه وسلم حق صلى الله عليه وسلم حق صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم أمين صلى الله عليه وسلم أمين صلى الله عليه وسلم مأمون صلى الله عليه وسلم مأمون صلى الله عليه وسلم
كريم صلى الله عليه وسلم كريم صلى الله عليه وسلم مكرم صلى الله عليه وسلم مكين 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 صلى الله عليه وسلم مبين صلى الله عليه وسلم مبين صلى الله عليه وسلم مؤمل صلى الله عليه وسلم مؤمل صلى الله عليه وسلم رسول صلى الله عليه وسلم رسول صلى الله عليه وسلم ذو قوة صلى الله عليه وسلم ذي قوة صلى الله عليه وسلم ذو قوة صلى الله عليه وسلم ذو قوة صلى الله عليه وسلم ذو حرمة صلى الله عليه وسلم ذو حرمة صلى الله عليه وسلم ذو مكانة صلى الله عليه وسلم ذو مكانة صلى الله عليه وسلم ذو عز صلى الله عليه وسلم ذو عز صلى الله عليه وسلم ذو فضل صلى الله عليه وسلم ذو فضل صلى الله عليه وسلم مداع صلى الله عليه وسلم مداع صلى الله عليه وسلم مديع صلى الله عليه وسلم قدم صدق صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم محمد صلى الله عليه وسلم أسرى صلى الله عليه وسلم بدرا صلى الله عليه وسلم قوس قوس صلى الله عليه وسلم قياس صلى الله عليه وسلم إياس صلى الله عليه وسلم قيس صلى الله عليه وسلم قيس صلى الله عليه وسلم نعمة الله صلى الله عليه وسلم نعمة الله صلى الله عليه وسلم هدية الله صلى الله عليه وسلم قروة وثقى صلى الله عليه وسلم حرمة المصطفى صلى الله عليه وسلم سراج الله صلى الله عليه وسلم سراج الله صلى الله عليه وسلم سراج مستقيم صلى الله عليه وسلم سراج مستقيم صلى الله عليه وسلم ذكر الله صلى الله عليه وسلم ذكر الله صلى الله عليه وسلم سيف الله صلى الله عليه وسلم سيف الله صلى الله عليه وسلم حزب الله صلى الله عليه وسلم حزب الله صلى الله عليه وسلم النجم الساكب صلى الله عليه وسلم النجم الساكب صلى الله عليه وسلم مصطفى صلى الله عليه وسلم مصطفى صلى الله عليه وسلم مجتبى صلى الله عليه وسلم مجتبى صلى الله عليه وسلم منتقى صلى الله عليه وسلم منتقى صلى الله عليه وسلم أمي صلى الله عليه وسلم أمي صلى الله عليه وسلم مختار صلى الله عليه وسلم مختار صلى الله عليه وسلم أجير صلى الله عليه وسلم وسلم جبار صلى الله عليه وسلم جبار صلى الله عليه وسلم أبو القاسم صلى الله عليه وسلم أبو القاسم صلى الله عليه وسلم أبو التاريخ صلى الله عليه وسلم أبو السيد صلى الله عليه وسلم أبو الطيب صلى الله عليه وسلم أبو إبراهيم صلى الله عليه وسلم أبو إبراهيم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى صلى الله عليه وسلم مسلم صلى الله عليه وسلم مهيمن صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم سيدنا صلى الله عليه وسلم سيد المرسلين صلى الله عليه وسلم إمام المتقين صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم واحد وقصر المقر المعجلين صلى الله عليه ببر صلى الله عليه وسلم مكبر صلى الله عليه وسلم وجيه صلى الله صلى الله عليه وسلم نبيه صلى الله عليه وسلم
وكيل صلى الله عليه وسلم وكيل صلى الله عليه وسلم متوكل صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم شفيع صلى الله صلى الله عليه وسلم مقيم السنة وسلم مقدس صلى الله عليه وسلم روح القدس صلى الله عليه وسلم روح القدس صلى الله عليه وسلم غافر صلى الله عليه وسلم مقتف خالق صلى الله عليه وسلم باسلم مبلغ صلى الله عليه وسلم مبلغ صلى الله عليه وسلم واصل صلى الله عليه وسلم موصول صلى الله عليه وسلم موصول صلى الله سابق صلى الله عليه وسلم سابق صلى الله عليه وسلم سابق صلى الله عليه وسلم هاد صلى الله عليه وسلم مهد صلى مهد صلى الله عليه وسلم مقدم صلى الله عليه وسلم فاضل صلى الله عليه وسلم مفضل صلى الله عليه وسلم مقدم صلى الله عليه وسلم خادم صلى الله عليه وسلم مختار صلى الله عليه وسلم مفتاح صلى الله عليه وسلم مفتاح الرحمة صلى الله عليه وسلم أبو الإيمان صلى الله عليه وسلم علم اليقين صلى الله عليه وسلم دليل الخيرات صلى الله عليه وسلم متحف الحسنات صلى الله عليه وسلم مقيل الحسنات صلى الله عليه وسلم شفوهم عن الزلات صلى الله عليه وسلم صاحب الشفاعة صاحب الصفات صلى الله عليه وسلم صاحب المقام صلى الله عليه وسلم صاحب القدم صلى الله عليه وسلم مخصوص بالعز صلى الله عليه وسلم مخصوص بالعز صلى الله عليه وسلم مخصوص بالمجد صلى الله عليه وسلم مخصوص بالمجد صلى الله عليه وسلم مخصوص بالمجد عليه وسلم مخصوص بالسلام صلى الله عليه بالشرف صلى الله عليه وسلم مخصوص بالشرف والوسيلة صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صاحب الفضيلة صلى الله عليه وسلم صاحب الإنسان صاحب الحجة صلى الله عليه وسلم صاحب عليه وسلم صاحب السلطان صلى الله عليه وسلم صاحب الرداء صلى الله عليه وسلم صاحب الرداء صلى الله عليه وسلم صاحب الرداء صلى الله عليه الرفيعة صلى الله عليه وسلم صاحب الدرجة الرفيعة صلى الله عليه وسلم صاحب الدرجة الرفيعة صلى الله عليه وسلم صاحب المحفر صلى الله عليه وسلم صاحب المحفر صلى الله عليه وسلم صاحب المحفر صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صاحب الرفاق صلى الله الميراث صلى الله عليه وسلم صاحب القرآن عليه وسلم صلى الله عليه وسلم صاحب الخير وسلم صاحب الألامة صلى الله عليه وسلم صاحب القرآن صلى الله عليه وسلم صاحب البيان صلى الله والميزان صلى الله عليه وسلم مدحر عليه وسلم مدحر الجلال صلى الله عليه وسلم رحيم صلى الله عليه وسلم خير صلى الله عليه وسلم خير التوحيد صلى الله عليه وسلم عين الإنس صلى الله عليه وسلم خطيب الأمم صلى الله عليه وسلم علم الهدى كاشف
القرب صلى الله عليه وسلم كاتب القرب صلى الله عليه وسلم راجع الركب صلى الله عليه وسلم صاحب صلى الله عليه فعليك المصطفى نبيك المصطفى ورسل قلوبنا سهل قلوب واسكن من كل وصف يبعثنا على السنة جماعة والسوق إلى ذلك يا ذا الجلال والإكرام يا ذا الإكرام يا ذا الجلال والإكرام وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وعلى وصحبه وسلم تسليما والحمد لله رب العالمين. اللهم على سيدنا محمد الفاتح لما أغلق لما سبق بالحق ناصر الحق بالحق وهدي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما سبحان ربك رب العزة عما يصفون وسلام